السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ امید اساں بالکل ٹھیک ہو سو. میرا نام ہے مبشر اسلم، تساں دے ڈیلی نیوز. دوستو آج صاحب ایک بندے دعوت آئی ہے کہ اج ساری خیریت ہے کہ تساں آ کے او پروگرام اٹینڈ کرنا ہے. دوستو میں وینا پیا اوتھا، انشاءاللہ تھوک میں چاول بھی دکھے ساں تے اس بندے دا اہتمام بھی دکھے ساں تے اس بندے دے پروگرام بھی دکھے ساں. دوستو میں چلدا کیونکہ میں لیٹ تھیا کھانا آلریڈی، کیونکہ دعوت دا اہتمام تباں پہلے ہے تے ہن میں کو لیٹ تھیا ہوتا. او جب دوستو میں سفر جاری کر گیا ہے، میں وینا پیا انشاءاللہ اتھا پہنچ کے تھوڑا میں گال کرے ساں. سفر جاری ہے بالکل اس لیفٹ ہارٹ موبائل لپا، لیکن مسئلہ یہ ہے کہ ریس والا ہاتھی ہوئے. دوستو سمجھ سکتے ہو اس میری کیفیت، میری کیفیت ہے اور مشکل کیفیت ہے ریس میں. دے میرا بھائی بتائے ریڈی ہو رہا ہے، سلام کرو بھائی، سلام کرو. دوستو دیکھ سکتے ہوئے وہ مزاق آپ کی، ویسے بھی کالج والا بھوک لگی ہوئی تھی، سرپرائز بھی لے کے مجھے دعوت آئی ہوئی ہے. امید ہے سب میں چاول پسند بھی آتے ہیں، اور کرو کہ چاول بھوک لگے ہو، اگر بھوک گئے ہو تو آپ کا مساف بھی نہیں ہے، بھوک ہوئی تو بندہ پہنچے تو بس پتا کرنا لگتا ہے. صبح تقریباً میں پہنچنے والا ہوں پریشان سے، اس کے بعد دوستوں دے پہ اس بالکل دیہات ہے، بالکل گاؤں کا علاقہ ہے. سفر بھی کافی مزیدار تھا بھی، کیونکہ جام پالے پہ مزہ آتا بھی ہے. دوستو میں اونچ جگہ پہنچ گیا جتنا دعوت آئی، تو تھاکو پچھوں ایک یہ چادر نظر آتی بھی اسی کہ جس کی دعوت ہے وہ بندہ اہتمام کرے نا بدے. تو اس سائڈ تے کچھ چار پہیاں بھی نظر آدی پہ تھاکو، کچھ لوگ بندے بیٹھے بھی ہیں، تو تھا کو مزید نال ون کے مناظر دکھے ہیں. دوستو میں پہنچ گیا اتھاں اس مقام تے، کچھ بندے پچھو چاول اجن مطلب انہوں کی صفائی کریں دیکھنے، تو یہ کچھ پچھو دیگا بھی پکدیا پہ ہیں، تو کچھ میرے بھرا آئے بیٹھے آلریڈی، میرے دوست آئے بیٹھے تھا، تو انو اے بھی بھائی آئے بیٹھے انہوں کو بھی لگتا ہے بہت انتظار ہے چاولوں کی. تو آج کل لوگ جڑے ہوں نا چاول زیادہ پسند کریں، کیونکہ تو یہ پچھو بھی میرے بھائی بیٹھے تھے، تو میں دیکھ قریب بن کے مناظر دکھے سا، تو ایک میرے بھائی انہوں کھڑے انہوں نے گال بھی کرنی ہے. السلام علیکم بھائی جان. وعلیکم السلام جی، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ چاول کھانا ہے جی؟ انشاءاللہ بالکل. اچھا ٹھیک ہے، لگتا ہے بہت پرجوش کھڑے ہوئے چاول کھانے واسطے. کیوں نہیں، تو باقی کوئی کس قسم کے چاول پکتے پہنے سن؟ یہ سی چاول ہے کوئی سی انہاں دا کوئی اللہ تعالی انہاں کو بیٹا دیتا ہے. اچھا، تے اون دی خوشی جی کریں دے صحیح صحیح. آمین آمین، اللہ انہاں دی خوشی مبارک کرے. دوستو تھا کو میں نال گھن کے میں نا دیکھ دے، تے دیکھ دے وچ والے مناظر وی دیکھے ساں. اے تھا کو اے ٹیوب ویل نظر آنا پئے، ٹیوب ویل ٹیوب ویل ٹیوب ویل دینے کو کافی اے جھکی کھلی ہے، اس دی کافی زیادہ ہے، ڈر لگدا ہے دیکھ کے وی. تے اے دا کھادا جو کو آتے ہیں کھادا، تے اے میرے بھائی ہن کھنے بور دا کھادا، بور دا کھادا جو وی ہن اے تھا کو دیکھ دی بس پکدی پئے دیکھو میں چاول لکھے سا کس قسم کے چاول اس تیار تھے بعد. تو یہ یعنی کہ سارے بہت شہر کے مشہور پکوان ہیں، جنہوں کی مہربانی ہے کہ ہر جگہ دے سب دستیاب تھی ون. تو مزید تھا میں دوستوں دے دے کر بھائی ہونا سارے واسطے اسپیشل ٹیوب ویل چلائے گئے تھا، کوئی نلکا شلکا ہے کون؟ اے بھائی ہونا وضو کرے اس کے بعد علاوہ تھانی کرے سن، تے اے سارے بھائی ہونا ودے جنہاں دی اے دعوت ہے اہتمام ہے. جی بھائی کیا دے پہ کوئی پیغام دینا چاہتے ہوئے؟ ہمت کرو، ماشاء اللہ ماشاء اللہ، کیا کیا لگے پہ تھوڑی دعا، ان شاء اللہ دعا کرے تو کامیاب تھی ویسے ان شاء اللہ. یہ دے پہ اللہ سے کے کرے تو ہے
ਟਿਊਬਵੈਲ ਚੱਲਦਾ ਪਿਆ, ਮੈਂ ਵੀ ਗੁਰੂ ਗ੍ਰਹਿ ਹਾਂ, ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਮੈਂ ਨਾਲ ਦੋਸਤੋ ਇਹ ਦੇਖ ਸਕਦੇ ਰਹੇ ਕਿ ਮੇਰੇ ਕੁਝ ਵਿਰਾਹ ਪਿੱਛੋਂ ਤਿਲਾਵਤ ਅਤੇ ਕੁਰਾਨ ਕਰਨ ਦੇ ਬੈਠਣ, ਅਤੇ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਅਗਲਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਸ਼ੁਰੂ ਕਰੇ ਸਨ, ਅਤੇ ਇਹਦੇ ਪਿਆ ਉਹ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਕਾਫੀ ਤਾਦਾਦ ਦੇ ਬੰਦੇ ਬੈਠੇ ਥੇ, ਅਤੇ ਮੈਂ ਆਪਣਾ ਲੈ ਜਾ ਥੋੜ੍ਹਾ ਸਲੋ ਇਸ ਵਾਸਤੇ ਕਰ ਗਈ ਦਾ ਕਿਉਂਕਿ ਸਾਥ ਕੁਰਾਨ ਪੜੀਂਦਾ ਪਿਆ, ਕਿਉਂਕਿ ਆਦਮੀ ਅਗਰ ਕੁਰਾਨ ਅਤੇ ਤਿਲਾਵਤ ਛਿੰਨੀ ਪਈ ਹੋਵੇ ਤਾਂ ਬੰਦਾ ਉਸਕੂ ਸੁਣੇ ਆਰਾਮ ਨਾਲ ਬਹਿ ਕੇ ਸਕੂਨ ਨਾਲ ਸੁਣੇ, ਇਸ ਵਾਸਤੇ ਮੈਂ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦਾ ਵੀ ਹਾਂ ਅਤੇ ਸੁਣ ਸਾਂ ਵੀ ਸਹੀ। ਉਸ ਦੋਸਤੋ ਅਸਾਂ ਕੁਰਾਨ ਖਾਨੀ ਕਰ ਗਈ ਦੀਏ, ਮੇਰੇ ਦੋਸਤ ਬੈਠੇ ਨਾ ਉਹ ਵੀ ਲੱਗੇ ਪੈਣ ਕੁਰਾਨ ਕੋ ਪੜ੍ਹਨ 'ਤੇ, ਅਤੇ ਮੈਂ ਦੇਖਾਂ ਦੇਗਾਂ ਦਾ ਪਤਾ ਕਰੇ ਨਾ, ਭੁੱਖ ਲੱਗੀ ਖੜੀ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ, ਅਤੇ ਹਾਂ ਲੁੜਾ ਖੜੇ ਵਹਿੰਦੀਆਂ ਥਾਂ ਕੁੜੀ ਖੇਂਦੀਆਂ, ਦੇਖ ਕਿਤਨਾ ਕਿੱਥਾਂ ਪਹੁੰਚੀ ਵਧੀਏ। ਦੋਸਤੋ ਮੈਂ ਪਹੁੰਚ ਗਿਆ ਅਤੇ ਦੇਖਾਂ ਮੇਰੇ ਕੋਲ ਲੱਗਦਾ ਦੇਖ ਕੋ ਦਮ ਲੱਗਾ ਵੀ ਦਮ, ਯਾਨੀ ਕਿ ਕੁਛ ਦੇਰ ਵਾਸਤੇ ਉਹਨਾਂ ਕੋਲ ਹਲੇ ਤਾਂ ਰੱਖ ਦਿੱਤਾ ਨੇ, ਅਤੇ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਕੁਛ ਦੇਰ ਬਾਅਦ ਇੱਕ ਖੁੱਲ੍ਹੇ ਸਨ, ਯਾਨੀ ਕਿ ਚਾਵਲ ਯਾਨੀ ਕਿ ਤਿਆਰ ਥੀ ਸਨ, ਨਜ਼ਦੀਕ ਦੇ ਮੁਨਾਸਬ ਲਿਖਿਆ ਨਾ ਆਓ ਆਸੋ ਪਾਸੋ ਵਾਲੇ ਪੰਪਾਂ ਦੇ ਤੇ ਮੈਂ ਸੀ ਗਾਂਡੇ ਦੇ ਪੈਵੇ ਦੇ ਕੋ ਦਬ ਲਗਾ ਪੀ, ਤੇ ਸਾਰੇ ਪਕਵਾਨ ਭਾਈ ਉਹਨਾਂ ਕੋਲ ਬੈਠਣ ਕੋ ਪੁੱਜਦੇ ਹਾਂ ਭਾਈ, ਕਿੰਨੀ ਦੇਰ ਲੱਗਸੀ? ਹਾਂ ਪਕਵਾਨ ਭਾਈ ਸਾਹਿਬ ਕਿੰਨੀ ਦੇਰ ਲੱਗਸੀ? ਇਸ ਤਿਆਰ ਹੈ, ਸਹੀ ਹੈ ਸਹੀ ਹੈ, ਉਹਦੇ ਭੈਣ ਵੀ ਤਿਆਰ ਹੈ ਕੁਛ ਇੱਕ ਦੇਰ ਹੈ, ਅਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਬਾਅਦ ਦੇਖੂ ਚਾਵਲ ਵੀ ਦਿਖੇਂਦੇ ਹਾਂ ਇਸ ਵਿੱਚ। ਲੰਬਾ ਚਾਵਲ ਹੈ, ਚਾਵਲ ਤਾਂ ਲੰਬਾ ਹੈ, ਉਮੀਦ ਦੋਸਤੋ ਤੁਹਾਨੂੰ ਮੇਰੀ ਅੱਜ ਵਾਲੀ ਵੀਡੀਓ ਪਸੰਦ ਆਈ ਹੋਸੀ ਅਤੇ ਤੁਸੀਂ ਇੰਜੋਏ ਵੀ ਕੀਤਾ ਹੋਸੀ ਮੇਰੀ ਵੀਡੀਓ ਕੋ, ਹਾਂ ਅਤੇ ਤੁਸਾਂ ਮੇਰੀ ਵੀਡੀਓ ਕੋ ਇੰਜੋਏ ਕੀਤਾ ਹੋਸੀ, ਅਤੇ ਤੁਹਾਨੂੰ ਮੈਂ ਚਾਵਲ ਵੀ ਦਿਖਾਏ, ਪਕਵਾਨ ਵੀ ਦਿਖਾਏ, ਅਤੇ ਕਿਸ ਕਿਸਮ ਦੀ ਖਰਾਇਤ ਆ, ਕੀ ਕਿਆ ਮਕਸਦ ਆਈ ਉਹ ਖਰਾਇਤ ਆ, ਅਤੇ ਬਸ ਦੋਸਤੋ ਆਪਸ ਦੀ ਗੱਲ ਹੈ, ਮੇਰੇ ਕੋਲ ਭੁੱਖ ਲੱਗੀ ਹੁੰਦੀ, ਮੈਂ ਚਾਵਲ ਖਾਂ ਹਾਂ, ਸਭ ਤੋਂ ਮੈਂ ਨਮ ਖਵਾ ਸਕਦਾ ਕਿਉਂਕਿ ਸਮਾਂ ਪਹਿਲੇ ਪੈ ਰਿਹਾ, ਸੋਰੀ ਕੀ ਵਾਸਤੇ ਸੋਰੀ ਮੈਂ ਕਰਨਾ ਪਿਆ, ਅਤੇ ਦੋਸਤੋ ਅਗਰ ਤੁਹਾਨੂੰ ਵੀਡੀਓ ਪਸੰਦ ਆਈ ਤਾਂ ਚੈਨਲ ਨੂੰ ਲਾਈਕ ਕਰੋ ਜਾਂ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰੋ ਜਾਂ, ਤਾਂ ਕਿ ਮੇਰੀ ਆਉਣ ਵਾਲੀ ਵੀਡੀਓ ਤੁਹਾਨੂੰ ਮਿਲਦੀ ਰਹੇ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਵਾਦ ਇਨਸ਼ਾਅੱਲਾ।